ھۆرمەتلىك ۋەتەنداشلار، تۆۋەندىكىسى قىسقا خەۋەرنى ئاڭلاپ قويۇڭلار. بۈگۈن چىسلاغ 2026-يىل 7-ئاينىڭ 1-كۈنى، ھەپتىگە چارشەنبە، ۋەتەنداش. بۇ قىسقا خەۋەرلىرىمىز مۇنداق. قىسقا خەۋەرلىرىمىز مۇنداق. ئۆزىنى تۇتۇپ ئالىدىغان يول قالمىدى. جۇڭگو ياپونىيە 7-ئاينىڭ 1-كۈنى ئېلىشىدۇ. ۋاڭ يى يولغا چىقتى. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى ۋاڭ يى يولغا چىقتى. ياۋروپا ئىتتىپاقىغا تەگلىكنى ئومۇميۈزلۈك ئاشكارىلايدۇ. يەر شارىغا نەزەر، 6-ئاينىڭ 30-كۈنى يۇتۇپ. ئۇكرائىنا ئارمىيەسى موسكۋاغا قىستاپ كەلدى. بۇ قالتىس ئىشمۇ، ۋەتەنداش. تۈنۈگۈن قىرىمىيە جىددىي ھالەتكە كىردى دېگەن ئىدۇق. بۈگۈن ئۇكرائىنا ئارمىيەسى موسكۋاغا قىستاپ كەلدى. دوبنا ئۇچۇر ئالاقە مەركىزى يەنە ھۇجۇمغا ئۇچرىدى. دوبنا دېگەن ھېلىقى ئوبلاست شۇ ئىدىغۇ. ھازىر بۇ ئىككىنچى قېتىم يەنە ھۇجۇمغا ئۇچرىدى. ئۇچۇر ئالاقە مەركىزى. شى جىنپىڭ دائىرىلىرى ئەڭ قورقىدىغان ئىش ئاخىرى يېتىپ كەلدى. ھازىر شى جىنپىڭ ھاكىمىيىتى ئۆزىنىڭ گۇمران بولۇشىدىن ئەمەس، روسىيەنىڭ گۇمران بولۇشىدىن قورقۇۋاتىدۇ، ۋەتەنداش. چۆچۈۋاتقىنى روسىيە ۋلادىمىر پۇتىن ھاكىمىيىتى ئاغدۇرۇلامدۇ دەپ مانىدىن قورقۇۋاتىدۇ. يېڭى تاڭلىقلار تېلېۋىزىيەسى، 6-ئاينىڭ 30-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، ۋلادىمىر پۇتىن سىياسىي ئۆزگىرىشكە دۇچ كەلدى. ئاخبارات، بىرىنچى سەپ، 6-ئاينىڭ 30-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، ئېكراندا تارىخىي خاراكتېرلىك بىر كېچە. ئامېرىكا كېڭەش پالاتاسى ئومۇمىي ئاۋاز بىلەن ماقۇللىدى. جۇڭگو كومپارتىيەسى تۇنجى قېتىم جىنايەتچى تەشكىلات دەپ بېكىتىلدى. شىمالىي ئامېرىكا ۋاڭ لېي تور بېتى، 7-ئاينىڭ 1-كۈنى يۇتۇپ. بۇ قانۇن ھازىر ياكى يازما شەكىلدە كەلمىدى ياكى باشقا بىر شەكىلدە، ۋەتەنداش، بۇ ھازىر قىسقىچە خەۋەر قىلىپ كېلىپتۇ. بۇ يېقىندا ئامېرىكا دۆلەت مەجلىسى ماقۇللىغان قانۇن لايىھە ياكى قارار بولۇشى مۇمكىن. ئېكراندا جۇمۇ قاراڭ، ما ماۋزۇنىڭ سەزگۈرلۈكىگە قاراڭ. تارىخىي خاراكتېرلىك بىر كېچە. ئامېرىكا كېڭەش پالاتاسى ئومۇمىي ئاۋاز بىلەن ماقۇللىدى. جۇڭگو كومپارتىيەسى تۇنجى قېتىم جىنايەتچى تەشكىلات دەپ بېكىتىلدى. شىمالىي ئامېرىكا ۋاڭ لېي تور بېتى، 7-ئاينىڭ 1-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر. ئۇكرائىنا ئارمىيەسى موسكۋانى يەنە بومباردىمان قىلدى. ئەلە شەرىڭنى. روسىيە پۇقرالىرى ئۇكرائىنانىڭ غەلىبە قىلىشىنى ئۈمىد قىلىشقا باشلىدى. كۆردىڭىزمۇ، رۇسلارنىڭ مەغلۇپ بولۇشىنى، روسىيە ئارمىيەسىنىڭ مەغلۇپ بولۇشىنى، ئۇكرائىنا ئارمىيەسىنىڭ غەلىبە قىلىشىنى ھازىر روسىيە پۇقرالىرى ئارمان قىلدى ۋە ئۈمىد قىلدى. ئەركىن ئاخبارات تور بېتى، 7-ئاينىڭ 1-كۈنى يۇتۇپ. بۈگۈن يەنە بىر خەۋەر، قورقۇنچلۇق بىر خەۋەر. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن مەغلۇپ بولىدۇ. دۇڭيەن دۇنياغا، رۇڭيەن دۇنياغا نەزەر. دۇڭيەن دېگىنىم رۇڭيەن دۇنياغا نەزەر. 7-ئاينىڭ 1-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، ئېكراندا شى جىنپىڭ ھەر ۋاقىتتا دېگۈدەك تەختتىن چۈشۈشى مۇمكىن. چوڭ خەتەرلىك سىگنال ئوتتۇرىغا چىقتى. شاۋلەن مالىيەسى، 7-ئاينىڭ 1-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر. ياپونىيەنىڭ ئىقتىسادىي ۋەزىيىتى بۇ دۆلەتنى سىياسىي چوڭ دۆلەت بولۇشقا مەجبۇرلاپ كەلدى. ھازىر ياپونىيەدە ئىقتىسادىي ئۆزگىرىش، ئۆتكەن دېدۇققۇ، تۆت شىركەت، جۇڭگودىكى تۆت شىركەت تاقالدى. ھازىرغىچە جۇڭگو پاسپاراق. تۆت شىركەتنى ياپونىيە تاقىدى. جۇڭگونىڭ ئىقتىسادى شۇنىڭغا باغلىنىشلىق، ئىقتىسادى پاتپاراق، ھۆكۈمەت پاتپاراق جۇڭگودا. ھازىر بۇنى چاندۇرماي، يەنە ئۇنى دەپ، يەنە بۇنى دەپ شۇنداق كېتىۋاتىدۇ جۇڭگو كومپارتىيەسى. ياپونىيە تاقىۋەتتى شىركەتلەرنى. ھازىر ئەمدى ياپونىيەنىڭ ئىقتىسادىي ئەھۋالى بۇ دۆلەتنى، يەنى ياپونىيەنى سىياسىي چوڭ دۆلەت بولۇشقا مەجبۇرلىدى. جاڭ سۈنجە 7-ئاينىڭ 1-كۈنى يۇتۇپ. ئېكراندا 100 يىل ئۆتكەندە، جۇڭگو كومپارتىيەسى ھالاكەت غارىغا يېقىنلاشتى. 100 يىل ئۆتكەندە، ھالاكەتنى تېزلەتكۈچى ئۇستاز بۈگۈن جۇڭگو كومپارتىيەسىنىڭ گوركاۋىغا ئايلاندى. جۇلۇڭنىڭ سەل-سەلەپنى تىزگىنلىشىدىن تارتىپ، بىردىنبىر ئىناۋەتلىك كىشى بولغۇچە، جۇڭگو كومپارتىيەسىنى ئاخىرلاشتۇرۇشنىڭ بىر نەچچە خىل مۇمكىنلىكى بار. سەي شىنكۈن مۇنداق دەيدۇ، تور بېتى، 7-ئاينىڭ 1-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، قىلمىشىغا جاۋاب يېتىپ كەلدى. شى جىنپىڭنى چاقماق سوقۇۋەتتى. تۇيۇقسىز تەگلىك ئاشكارىلاندى. تەيۋەن بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىدۇ. جۇڭگو بىلەن دىپلوماتىك مۇناسىۋەتنى ئۈزۈپ تاشلايدۇ. ئەسلى ماۋزۇ تۇيۇقسىز كەلدى. ئۇ تەيۋەننىڭ مۇستەقىللىقىنى ئېلان قىلدى. جۇڭگو كېرەك ئەمەس، بۇنى تەيۋەن ئۆزى ئېلان قىلماي، ئافرىقىدا كىچىك بىر دۆلەت باركەن، ھازىرلا ئۇنتۇپ قالدىم ئۇنىڭ ئىسمىنى. شۇ دۆلەت بىلەن بولغان مۇناسىۋىتىكەن، بۇ دۆلەت بۇرۇن تەيۋەن بىلەن بولغان مۇناسىۋەتنى ئۈزۈپ تاشلاپ، جۇڭگو بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتقان گەپ. 8 يىل جۇڭگو بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىپ، جۇڭگودىن پايدا، نەپ ئېلىش بۇ ياقتا تۇرسۇن، ئۈستى-ئۈستىگە زىيان تارتىپ، بۇ دۆلەتنىڭ ئەھۋالى ئىنتايىن ئېغىر ئەھۋالدا قالغاندا، ھازىر يەنە تەيۋەن بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىشقا قايتىپ كېلىپ، تەيۋەننى مۇستەقىل دۆلەت دەپ ئاتاپتۇ. بۇ بىر كىچىك بىر دۆلەت ئىكەن، ئېغىزغىمۇ ئالغىلى بولمايدىغان. ھەم شاۋلىن مالىيەسى ئاپتىكەن بۇنى. سىلەرگە سۆزلەپ قويدۇم، ۋەتەندىشىم. 7-ئاينىڭ 1-كۈنى يۇتۇپ، 28 مىنۇت ئىلگىرى. گودا پىرېزىدېنت. گو يۈنگۈينى بۈيۈك پىرېزىدېنت دەپ ئاتاپتۇ خىتايلار ھازىر. شۇڭا ئۇنى گودا پىرېزىدېنت دەيدىكەن. 30 يىل قاماق جازاسى بېرىلدى. بۇ باشلىنىشمۇ ياكى ئاخىرلىشىشمۇ؟ ۋاڭ جىئەن تور بېتى، 7-ئاينىڭ 1-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، جۇڭگوغا زەربە بېرىش ئۈچۈن ئامېرىكا قوشما شتاتلىرى 53 مەيدان ھەربىي مانېۋىرنى زىچ ئورۇنلاشتۇردى. ۋاھ، ۋاھ. جۇڭگوغا زەربە بېرىش ئۈچۈن ئامېرىكا قوشما شتاتلىرى 53 مەيدان ھەربىي مانېۋىرنى زىچ ئورۇنلاشتۇردى. جۇڭگو ياپونىيە كۈچ ئېلىشىشقا باشلىدى. 7-ئاينىڭ 1-كۈنى يېڭى تاڭلىقلار تور بېتى. شى جىنپىڭ ئۆمرىنى ياشاپ بولدى. رۇڭيەن، 7-ئاينىڭ 1-كۈنى يۇتۇپ. بۇ ئۆمرىنى ياشاپ بولدى دېگىنى يا كېسەل بولۇپ قالدى، ئاغرىپ قالدى دېگەنلىك ئەمەس. ئۇ ئەمدى چارچىدى، ئۇ ھالسىرىدى، ئۇ يېتىشەلمىدى، تەرەپ-تەرەپتىن كېلىۋاتقان غەۋغا، تاشقى دۇنيادىن كېلىۋاتقان دىپلوماتىك غەۋغا، ئىچكى جەھەتتە ئىشلەپچىقىرىشتىن كېلىۋاتقان ئىقتىسادىي غەۋغا، ئەمەلدارلار غەۋغاسى، خىيانەتچى چىرىكلەشكەنلەرنى بىر تەرەپ قىلىش غەۋغاسى، جاڭ يۈشادەك ئادەملەرنى بىر تەرەپ قىلىش غەۋغاسى، تەرەپ-تەرەپتىن كېلىۋاتقان غەۋغا. مۇشۇنىڭ ئاستىدا قالغان شى جىنپىڭ ھازىر ئۆزىنىڭ ئۆمرىنى ياشاپ بولدى. ھەقىقەتەن زور بېسىم، ۋەتەنداش. بىر دۆلەت ئۈچۈن ئۇ قانچە چوڭ بولسۇن، كىچىك بولسۇن، ئۇ دۆلەتكە ئۇنىڭغا نىسبەتەن ئېيتقاندا ھازىرقى بېسىم ئىنتايىن غايەت، غايەت زور بېسىم. شى جىنپىڭ بەرداشلىق بېرەلمىدى دېگەن گەپ، بۇ پارتىيە يىمىرىلدى، گۇمران بولدى دېگەن. يەنە بىر خەۋەر ئېكراندا. رېسپۇبلىكا فېدېراتسىيەگە ئۆزگىرىدۇ. جۇڭگو دۆلەت نامىنى ئۆزگەرتتى. ھازىر ئۆزگەرتىپ بوپتۇ جۇڭگو دۆلەت نامىنى. ئەسلى ماۋزۇ: 2027-يىلى ھالقىلىق بىر يىلدۇر. ئۈچ جۈملە ھۆكۈمھالىق جۇڭگونىڭ كەلگۈسىگە قارىتىلدى. ئۈچ جۈملە ھۆكۈمھالىق جۇڭگونىڭ كەلگۈسىگە قارىتىلدى. جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى، بۇ ئىسىم ئەمدى مەۋجۇت بولمايدۇ. ۋاقىتنىڭ سىرى تور بېتى. 7-ئاينىڭ 1-كۈنى يۇتۇب. ئەمدى بۇ يەردە نېمە گەپ چىقتى؟ جۇڭخۇا خەلق رېسپۇبلىكىسى دېگەن بۇ دۆلەت نامىنى جۇڭخۇا فېدېراتسىيىسى دەپ ئۆزگەرتىدىكەن. بۇ يەردىكى يەنە بىر ھىيلىگەرلىك، خىتايچە ھىيلىگەرلىك، خىتايچە ئالدامچىلىق. ئۆلكە دېگەن بىلەن فېدېراتسىيە دېگەننىڭ ھېچقانداق پەرقى يوق، ۋەتەنداش. لېكىن گەپ سەن بېرىدىغان ھوقۇق نېمە، مەمۇرىي ھوقۇق نېمە؟ پەرق مانا مۇشۇ يەردە. سەن ھازىرقى مەمۇرىي ھوقۇقنى، بېرىدىغان ھوقۇقنى ئۆزگەرتمەي تۇرۇپ، ئۇنىڭ نامىنى مانا ئۆلكە دەپ، بۇنى فېدېراتسىيە دەپ خەلقنى ئالداپ كېتەلمەيسەن. ئەمدى بۇنىڭ ئاپتونومىيەگە ئالدانغان ئۇيغۇرلار ئەمدى بۇنىڭغا ئالدانمايدۇ. فېدېراتسىيەسىنىڭ يەنە بىر شەكلى بار، كونفېدېراتسىيە. بۇ ئىككىسى ئايرىم ئۇقۇم. بىرسى فېدېراتسىيە ئۆلكە دەرىجىلىك ئۇقۇم. كونفېدېراتسىيە دۆلەت دەرىجىلىك ئۇقۇم. ھەتتا ياۋروپا ئىتتىپاقىدىن يۇقىرى دەرىجىلىك. دۆلەت دەرىجىلىك ئۇقۇم. سەن كونفېدېراتسىيە بېرەلىسەڭ، بەلكى تىبەتلەر، ئۇيغۇرلار ئۇنىڭ ئاقىۋىتىنى ئويلاپ بېقىشى مۇمكىن. كونفېدېراتسىيە دېگەن ۋاقىتتا دۆلەت دېگەن گەپ. ئۇنىڭ مۇستەقىللىقىنى ئېلان قىلىشقا رۇخسەت قىلىسەن، ئۇنىڭدىن كېيىن كونفېدېراتسىيە دەپ تەلەپ قويساڭ، ئۇنىڭ يولى باشقا. ئەمما فېدېراتسىيە دېسەڭ، فېدېراتسىيە ئوخشاشلا ئۆلكە، ئوخشاشلا ئاپتونوم رايون، ھېچقانداق پەرقى يوق. ئالدىماڭ. جۇڭگو كومپارتىيەسى جۇڭگودىكى مىللەتلەرنى ئالدىماڭ. ئەڭ ئاخىرقى بىر خەۋەر، بىر ئاڭلىۋېتىڭ مۇشۇ خەۋەرنى، ۋەتەنداش، جۇمۇ. قىسقا خەۋەر. جۇڭگونىڭ دۆلەت خەرىتىسى قايتا ئۆزگىرىدۇ. شاڭخەي، خوڭكوڭ، تىبەت، ئىچكى موڭغۇل، شىنجاڭ، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستان ئارقا-ئارقىدىن مۇستەقىل بولىدۇ. جون پاكېر، ئەنگلىيەلىك ھۆكۈما، 7-ئاينىڭ 1-كۈنى يۇتۇب. ۋاقىت 2027 ۋە 2026، مۇشۇ ئىككى يىل ئارىلىقىدا يۈز بېرىدۇ. بۇ خەۋەر 3 سائەت ئىلگىرى. مەن سىزگە مۇشۇنى سۆزلەشتىن ئاۋۋال 3 سائەت ئىلگىرى يېتىپ كەلدى. ئەنگلىيەلىك ھۆكۈما جون پاكېر نېمە دەيدۇ، ئاڭلاڭ ۋەتەنداش. جۇڭگونىڭ دۆلەت خەرىتىسى قايتا ئۆزگىرىدۇ. شاڭخەي، خوڭكوڭ، تىبەت، ئىچكى موڭغۇل، شىنجاڭ، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستان ئارقا-ئارقىدىن مۇستەقىل بولىدۇ. جون پاكېر، 7-ئاينىڭ 1-كۈنى يۇتۇب. ئۆزگىرىش ياكى مۇستەقىللىق ئېلان قىلىش ۋاقتى 2027-يىلى بىلەن 2026-يىلى، ئىككى يىل ئارىلىقىدا يۈز بېرىدۇ. بۇ خەۋەر 3 سائەت ئىلگىرى يېتىپ كەلدى، ۋەتەنداش. شۇڭا بۇ يەردە فېدېراتسىيە توغرىسىدا چۈشەنچىمىزنى قىسقىچە بېرىپ ئۆتتۇق. بۇ بىر ئالدامچىلىق. سېنىڭ بۇ ئالدامچىلىقىڭغا ئەمدى كىشىلەر ئالدانمايدۇ. 21-ئەسىر. ئادەملەر ئويغاندى، ئاق-قارىنى تونۇپ يەتتى. ئەمدى سېنىڭ بۇنىڭ ئالدانمايدۇ. دىكتاتور ئىشلىتىمەن دېسەڭ، ئەمدى ئۇ مۇمكىن ئەمەس. دىكتاتورمۇ ئىشلىتەلمەيسەن. جۇڭگو ئەپەندى، سېنىڭ بۇ دىكتاتوراڭنى، قوراللىق باستۇرۇشۇڭنى، جازا لاگېرىغا سولاپ تۇرۇپ باستۇرۇشۇڭنى، خىلمۇخىل شەكىللەر، ۋاسىتىلەر ئارقىلىق ئۇيغۇرلارنى قەتلىئام قىلىشىڭنى، تىبەتلەرنى قەتلىئام قىلىشىڭنى، بۇلارنىڭ ھەممىسىنى خەلقئارا جەمئىيەت كۆرۈپ بولدى. سەن مۇشۇ ئۆزگىرىش دەۋرىگە كىرگەندە، مەن يەنە قورال كۈچى بىلەن بۇ خەلقنى مۇشۇنىڭغا مەجبۇرلاپ، ئۇنى خىيال قىلما، مەجبۇرلايمەن دەپ خىيال قىلما، جۇڭگو كومپارتىيەسى. ھەتتا ھازىردىن باشلاپ سېنىڭ شوئارىڭمۇ ئۆزگەردى. تەيۋەننى قوراللىق قولغا كەلتۈرۈش، قوراللىق قايتۇرۇپ كېلىش ياكى قوراللىق بىرلىككە كەلتۈرۈشنى يانمايمىز دېگەن پىكرىڭ ئۆزگەردى. ئەمدى تەيۋەنگە قوراللىق ھۇجۇم قىلىدىغانغا يول قالمىدى دېگەن خۇلاسىنى چىقىرىپ ئالدى جۇڭگو كومپارتىيەسى. دۇنيا ۋەزىيەت مانا مۇشۇنداق ۋەزىيەت. دۇنيا مۇشۇنداق دۇنيا. سىياسەت ھەر كۈنى ئۆزگىرىپ تۇرىدۇ، ۋەتەنداش. سىياسەت ھەر كۈنى ئۆزگىرىپ تۇرىدۇ. ئەنگلىيەلىك جون پاكېر ئەپەندىگە رەھمەت. جون پاكېر ئەپەندىگە رەھمەت.